نيوز آهي ڪراچي مان لياري ۾ 109 عمارتون زبون حال قرار، مرحليوار ڊاهڻ جو فيصلو، سنڌ بلڊنگ ڪنٽرول اٿارٽي جي ٽيڪنيڪل ڪميٽي رپورٽ جاري ڪري ڇڏي، لياري جي مختلف علائقن ۾ موجود 109 عمارتون ناقابل رهائش قرار، نوٽيس جاري، لياري جي ڇهن يوسيز ۾ 31 غير قانوني عمارتن جي اڏاوت جاري آهي. اپڊيٽ ڪيو اوهان کي ڪراچي مان لياري ۾ 109 عمارتون زبون حال قرار، مرحليوار ڊاهڻ جو فيصلو. سنڌ بلڊنگ ڪنٽرول اٿارٽي جي ٽيڪنيڪل ڪميٽي رپورٽ جاري ڪري ڇڏي، لياري جي مختلف علائقن ۾ موجود 109 عمارتون ناقابل رهائش قرار. نوٽيس جاري، لياري جي ڇهن يوسيز ۾ 31 غيرقانوني عمارتن جي اڏاوت جاري آهي، ايس بي سي اي جو اهو چوڻ آهي غيرقانوني عمارتن کي ڊاهڻ جو فيصلو ڪيو ويو آهي.